سلام و عرض ادب خدمت یکایک شما دوستای گروه تقدیمون. امیدواریم که جور و صحتمند باشید. دوستا، ما خو سهیل امروز رهی شده بوری بازار دشت برچی، در برچی سیتی سنتر. اونجا موری یگو سوغاتی بلده فرزاد، بلده مثلا کسایی که اونجا می‌خرم و بلده کمیل و سهیل هم یگان چیز توی موی نزدیک اگر خوش شی آمد بخره، بلده خو کالا مالا، بلده از خود خو کالای تویی می‌خرم دیگه. امی امروز ولخرچی نم، دیل من نمشه چون پیسه خیلی بلده آدم شیریه. باز خو خیر بریم یک دیل رو دریا میدیم. امی امروز یک جور کالای تویی می‌خرم بلده خو، بلده حمیده گلم یگان چیز می‌خرم. شما تا آخر مور بیننده باشید، شما را در جاهای خوب خوب شی موبرم، شما خو نباشید. امروز جیب مادر خالی می‌گیره. امروز ما خالی هستم. خالی تر می‌گیره. دوستای، اینه موده منی ملی بس سوار شده و از 20 متره، اینالی می 20 متره یا دیگه موری کم کم پیش. قربانی هموطنای خو شونم، چقدر زحمت می‌کشه، چقدر دیده بوده اونه بلده امزی روزگار لعنتی. بان هم که بیکاریه در وطن از مو، اقتصادی کلگی ضعیفه، بازم خیلی کلگی دیده بوده و خو مونه. سهیل. خب دوستای خوبیم، بازم سلام، امید که جور باشین. ما که جور تیار آمادم، در برچی سیتی سنتر رسیدم. فعلا در امی تکو شمدم در فروشگاه امیری. اینجا زیادتر دختر خانما باید سیل کنه ازمیر که ما نشومدیم، چون انواع و اقسام چادر بافتگی اینجا خیلی زیاده، خیلی خوش ممده. متاسفانه که دیگه پیسه باشه دیگه اینجی که آدم بخره. خب، نرخایش خیلی مناسبه، از ارزان گرفته تا بالایش دیگه. اون ما باز بلده شی موگیم که چیز رقمه. شما ما رو بیننده باشین. یک زمان شما بخیر اگر آمدین اینجی، حتما اینجی باید هر رقم چادر که دل شمو شد بلده خو بخرین. هم رنگه دره هم سفید، زیادتر باز سفید رواجه در شهر، در دیهات هم یالی رنگه شی رواج رفته، قد تمام لباس سفید موبشه. ما اینی را بلده خوش کدم که اگر خدا کنه بخرم. یعنی هم سر چادر شیه بیشتر متر بیلم. دیگه خیلی خیلی خوب شده. اینا مثلا اینیار سای که چقدر، اینیا که است 2000یه، 2000، 2300. شخصا خودیم اگر باف رو بلد باشم اینیار ده شاید 3000، 4000 اگر مار بیدیه، اما باف نمونم چون خیلی جنجالیه ای کارا. یک ظریف ظریف باف کده که هیچ پرسان نکی. بشه دادا انزی خرید. انواع اقسام یخن مردانه، زنانه هم داره لاله؟ زنانه نداره، نه. اره، زنانه که نداره. مقصد اینیایشی ازارا، ازار خانمایه، مقصد دختر خانما. مادر، انزی خریدم پشت. اینیش بله کتان نه، بله لیلون متر، لیلون متر، چقدر نام قشنگ. اینیاش هم یخنی دست‌دوزی. خب ما اینی خوش کدم آقای گو ساکت. خب سهیل جان و کمیل جان رفته بلده سهیل جان بازیچه خریده. اینه. اینمی 1300 افغانیه. خیلی ظریف بافت کده دیگه. اینی هر دو سرش اینی رقم بافته، دو خانه، دو گل، بله سرش کسته یک گله. خب با آقای گو اینه تبریک باشه بلدیم. اینمی ره 10,000 روپیه خریدم بالاخره. اینه، اینه بسیار قشنگ خوب شی. دست کاکا درد نکنه، دست هر کس بافت بکن نکو چه قندی. دوستای، سهیل جان ما امروز آورده که گو چیز بخره بلدیم. ما امروز اوقه زیاد رفتم، جالی مالی زیاد تا کدوم، مقصد دیلم رفته بله امزی کالاهای گند افغانی، هم ارزان داره هم قیمت. مثلا خیلی زحمت زیاد کشیده. کسایی که مثلا موپوشم خیلی قشنگ معلوم میشه. ما که یالی خدا نسکور عمر بیدیه دیگه، در مد نظریم نمیزه که ما بپوشم ازی کالاها. نظر باز دستی نقشی بپوشم. اینه چقدر قشنگ قشنگه. دوستا، ای کس منزل چندم می؟ منزل چهارم برچی سیتی سنتر. آقای کمیل یکتا نوجوان چینه. اینیش قیمت چند لاله؟ اینی دوستا، خوارونی گل از مو، اگر خواستین اینی قیمت چی 7500. آخرش که بوگی بوگی 7000 میدیه. خو دیگه کسایی که جیبایش پوره ماشاءالله می‌تونه که اینیزی کالاها باش تو تنبانچم اینی رقم دان پیجی میشه. کزلی پیدا کده. آها، خب. بسیار قشنگ، بسیار قشنگ. اینجی مقصد نویز میده یکم، گروپا روشنه. مقصد خیلی قشنگه. اینی واسکتای داماد دیگه. این طرف کوزه، چپلشه. کوزش سایکید، کوزش سایکید. یعنی ماشاءالله، اینیم چپلقایشی، اونم کالاهایشی، اینیم چیز میگه؟ لاکت. لاکت چی؟ اینیم واسکت داماد. داماد. بسیار قشنگ. اینیم خاله ما. ما قد خوارزه هم ده بلده گند افغانی، گند افغانی رو سیر کنی چه قسم هسته چه قسم نیسته، ولی این دمه خیلی قیمت هم هسته. آره. اگر خدا ما جور کنی خیلی خوب شمه، باز ارزان هم تمام میشه. آره، خوب. بیگردی دیگه. آره، بیگردی. مثلا الای ما خوش ممده امزی کالاها، بیخرم نخرم؟ روپی دری ندری؟ ما روپی درم، می‌تونیش رو می‌خرم خیلی. می‌خری بلدیم؟ آره. خب، خدای نیت خوریزه، خوریزه نه، خاله. خاله. الله، دیش دوش نکدم خاله خو بخی. خدای نیت خاله یادم رو بیده. این سعی کو اگر نیستم منی جیب شی، اعتماد به نفس خیلی بالایه. میگه ما می‌خرم. میگم زنا که وقت که جیبش خالی باشه، در دکان مورا مو اعتماد به نفس مو قدر بالاسته که قیمت یک لباس می‌پرسه. خاطر امروز ما جیبم خالی، خیر تو رو امیدواری دادم. آره، تشکر، تشکر. اینه. اینم خوارزیم که کوزه را در دست خو گرفته، در پالوی کلای گند افغانی استاد شده. آره، خب دوستا، ما کو مثلا دیلم بود که بپوشم می‌رفتم، از خاطر که تابستانه دیگه، خیلی گرمه، کالای بخمنه. امرو خاطر نپوشیدم و میتر کوزش دادیست بگرم ام، مثلا دیلم خوش میشه. دیگر کمه جان ایشله؟ اینیش امزو کوزه اصلیه دیگه، کالای گند افغانی رو بپوشیدم. خیر است خورزه جان، در برنامه بعدیش حتما می‌پوشی، صحیح است؟ آره، بخیر دیگه. اینی کوزه چقدر خوب شه، اینم درادم می‌تونه خود سعی کنه، نه؟ آه دیگه، او مخصوص عروسای، عروسا وقتی که اور دادیس خو بگیره می‌تونه خود سیر کنه. آره، تشکر. دوستا، این دفعه هم ده جان اینزی کالاهایشی. صد اینجی برقه یکم خوب شی نشون نمیده کالاها را. خیلی قشنگ قشنگ. متاسفانه از 4000 پایین نیست این کالاها. خوب دوستای گل، بالاخره گشتم، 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 گشتم خیلی زیاد. باز ده یک زمی امزی تقریبا دیگه نه، آغیل هم نمیشه دیگه، امزی منطقه از مو یک نفر اینجی دکان داره. باز اینمی کالا رو خوش کدوم، بلده خو خریدم. تبریک باشه. آرزمان که باز کدام عروسی شد ایر موپوشم. این کالای محفلی لاله نه؟ آره، باز قیمت هم خیلی مناسب است. متر چند گفتیم؟ 330. آره، متر 330، بسیار خوب شی. چطور علیمه، چطور علیمه؟ خوب شه دیگه، رنگاش نداشتیم مادر جان؟ این رنگ داره خوار ما، این رنگ داره، این رنگ فولادی هم داره. ایه، او تا درشت هی تیگری دورزی. اینی رنگ هم داره. کدام شی؟ طبیعتا همیته. خب یعنی دو رنگ داره؟ این رنگ فیروزیه. متفاوت نیست، او قدر فرق نداره. دیگه فرق شی یک رنگ فیروزه‌ای رنگه، یک رنگ فولادی رنگه. این دفعه پیسه موری ایت شلوغه، بلدیم دی چادر مادر لامذهب. این دفعه ده بهار سرا بمدم. نیم اضافی کاسه.